الفرماج اللي كنعطيوه لوليداتنا فيه السرطان، او بمعنى اصح مسرع لظهور السرطان، في حين ان نفس الماركه د الفرماج في الدول اللي كتخاف على شعبها ما فيه حتى ماده مسرطنه. هادشي فتحوا واحد المواطن فرنسي جا المغرب. Ça, c'est le kiri marocain à 15 dirhams. Ça, c'est le kiri français à 2 euros. Et dans ce kiri-là, il n'y a pas d'additif à risque. Il y a du gras, mais c'est tout à fait normal pour du fromage. Moi, j'ai une question à nos amis de kiri. Pourquoi, au Maroc, dans votre kiri, vous mettez ces 3 additifs à risque pour la santé, le phosphate tricalcique qui augmenterait les risques de maladies cardiovasculaires, le carragénane qui augmenterait le risque de survenue de maladies comme le cancer, ou encore le polyphosphate qui augmenterait le risque d'un tas d'autres maladies. J'ai scanné plein de fromages à tartiner marocains et c'est pareil. دابا السؤال ديك المكتب الوطني للسلامه الصحيه اللي كيراقب هادشي د الماكله، واش نتوما عندكم شي معايير ولا غير حيت تجي شركه عالميه تخليوها دير فينا ما بغات؟ كيفاش نفس الشركه ونفس المنتج ولكن في فرنسا كيري ديالهم ما فيه حتى ماده مسرطنه، وفي المغرب فيه ثلاثه هاد المواد خطيره من بينهم الفوسفات ثلاثي الكالسيوم والفوسفات المتعدد والكاريجينان. راه كنا كنسمعوا غير على مصر اللي فيها الدجاج كيدير السرطان، وصلنا دابا كنسمعوا على فرماج عندنا فيه مواد مسرطنه، وعلم الله اش كيوكلونا اخر اكثر من هذا الفرماج.